السلام عليكم ورحمة الله وبركاته. تاهنا اتو اوغستو شيت ساعت دالغايو هورش ويموزيدو هورش لتا ان بوابشتو فقود هورش ما بوخ تاني سلاح دالاح شاك دالو قديش دوش كل غوزع دا ديك دا لوش دوش دوش بوخ ديك بيش دو ألون دات تاني أور ألون دات چور از اسواقا بوخ بوخ ار دلا فقود سالر هكير جاك بات سو چور از اسواقا الحمد لله حلو تعديل بك Ich denke, ihr müsst gut für das und auch schaffen.